روت روڈ؟ کم انگو کشا پدا پدا بیرا کنا۔ بازار دیما چہ بوٹو بگے۔ کجا؟ بس آئی آؤ۔ بس آئی، آئی۔ ما زبردست، زبردست۔ نادراہ جاہ۔ نادراہ جاہ ہے تو ما نادراہ جاہ مچیانی تئی دپا۔ اے بازار نام من ترا گوشاں، بازار نام چی؟ بازار نام باز وقت ہے، اے کوری من ترا نہ گوش جہلادی روگائیں۔ جی ہاں۔ زالبولانی واسطہ وانگ جاہ ہستیں بازار ءَ نا؟ وانگ جاہ ہستیں۔ زالبولانی واسطہ؟ گونڈوانی، ہاؤ۔ پرائمری ہے؟ پرائمری نہیں، میں اچھا، گلیں راج۔ السلام علیکم گلیں راج، شما ہر جاگہ ءَ ہر دمگ ءَ وش و شادان بات ئے، سکتی و سوری شما ہچبر مہ گندات ئے، اے نیلیں آسمان جمبر شمئے سرا ساہگ بات، شما ہرچ وقت ءَ بہارانی تہا بات ئے۔ گلیں راج، مرچی ما شما روان ئے اے دشت گانڈوی بازار ءَ۔ دشت گانڈوی بازار ءَ ما شما روان ئے، سر بن ئے، آ بازار ءَ شمارا ما پیش داری۔ کسے نوکیں نے مئے چینل سرا اتکا کہ چہ داستان ءَ گا، اے چینل ءِ واسطہ نوکیں، انگا سبسکرائب نہ کتا، گڑا آئی سبسکرائب کنگ مئے واسطہ یک ٹوہیں دلبڈی و کمکے۔ کشک انت، اے دراجی ءَ روتیں دیم پہ زربار ءَ۔ باقی ایر پیداکیں تربت شہر ءَ چہ پیداکیں کڈان ءِ اے روڈیں، اے روتیں کڈان بازار ءَ۔ پدا یعنی کڈان پل ءَ چہ 2 منٹ ءَ ساری اے کشک کیتیں تو دیم گانڈوی بازار ءَ روتیں۔ اے ٹانکی، اے آپ ما کیا؟ اے بور جتا، کجا جتا بور؟ بور ادا چونے سورا بور جتا، روڈا ہما دیم، تقریباً کلومیٹر اچ۔ زبردست۔ اے سجیں بازار روگا ہیں؟ او، اے سے ٹانکی ہیں وڑی۔ او دا چی؟ انگورا؟ او، دو انگو۔ بالکل۔ یک کشے۔ کم سیڈ۔ اچھا، گلیں راج، اے گانڈوی بازار ہے، شمارا میں پیش دارگانو۔ اے بازار یک مسیتی ہستیں اور یک پرائمری اسکول، جنکو بچک ہر جگہ وانگا نا؟ او۔ یا پرائمری اسکول ہستیں، زالبول و بچکو یعنی ہر جگہ وانگا نا۔ باقی بازار ادا چی ٹچ ہیں، کڈانا چے، کڈان بازار تقریباً 3، 4 منٹ راہیں۔ تقریباً چنچو لوگ با اندازہ ہے؟ اندازہ تقریباً 25، تقریباً ہمینچو، 30۔ تو 30 لوگ با؟ او، 25 اندازہ۔ ما گوشی گیشتر با۔ نہ، گیشتر نہ۔ گیشتر نیا؟ جو ما حساب جتگ۔ ہاں، اچھا، اچھا۔ ادا دراجی روت روڈ؟ کم انگو کشا پدا پدا بیرا کنا۔ بازار دیما چہ بوٹو بگے۔ کجا؟ بس آئی آؤ۔ ادھر آؤ رو، مردم لوگ آئیں گو۔ صحیح، صحیح۔ بس آئی، صحیح۔ اچھا، تو منا بگوش کہ اے بازار ما کہ اتکگ، اے مسیت بازار نام چی ہیں؟ اے بازار نام من ترا گوشاں، بازار نام چی؟ بازار نام باز وقت ہے، اے کوری من ترا نہ گوش جہلادی روگائیں۔ جی آؤ۔ چیرا تا کنڈی۔ جی آؤ۔ کنڈی شما ہم تا گانڈوی۔ ہاں۔ گانڈوی مان بوتا، اے نو ہمیں بازار لگتا تو کوئی کجا گانڈوی کنڈی، گانڈوی نہیں، بازار نام نو لگتا گانڈوی۔ اے جاگہ نام علاقہ چوشیا جہلا چوشیا گوادران گوشنتی۔ اچھا، اچھا۔ صحیح، صحیح۔ ہاں۔ تقریباً تو منا اے بگوش کہ اے ٹکے سرے کہ لوگاں، تقریباً اے ٹکے سرے لوگ کدگی ما چنچو سال بی اندازہ؟ اے نو منا تاریخ یاد نہیں، اندازہ بگوش، اندازہ۔ اندازہ جت نہ کناں۔ تو چنچو عمر بوتگے، تئی عمر؟ اے ٹکے سرا اتکگے شما۔ سری ءَ ادے مردم کجا بوتگاں؟ اے ہمدا بوتگاں بھئی، مالدار بوتگاں کدی، آ ملک سرا بوتگاں کدی، نا ادا رندا نو اتکا ادا جمتگاں۔ یعنی ساری ءَ اے ٹکے سرا لوگ نہ بوتا؟ پیسر زمانگ نہ بوتا ادا چو اے رندی لوگ آں ٹکی بوتا۔ بلکیں آ ٹیما لوگ بوتا، یکی، دوئی، سہی بوتا نا؟ ہاں۔ پدا رندا لوگ ودان بوتگاں، یعنی واجہ اتکا، واجہ چہ پدگے اتکا، واجہ ناکوز اتکیں، بیاز اتکیں، گوارز اتکاں، اتکا نشتگاں، نوں اے بازار کمو گیش ترتا و مستریں مر گندگا پیداکیں۔ ہاں۔ تقریباً اے بازار اگہ ما بگوشیں کہ اے بازار بلکیں 50، 60 سالی بی۔ بلکہ ہمے چو بیت، ما تاریخ یاد نہ، چو تاریخ ہما مردم یاد اندازہ گوش، اندازہ گوشگا۔ چارکی بھی رندا اتکے، پدر گوگا بوتا۔ آ شاباش۔ رندا، رندا۔ تو کہ واجہ آ ٹیم ءَ 10 سالے بوتگے یا کہ 12 سالے بوتگے، گڑا تئی اے ٹکے سرا وانگ جاہ بوتا؟ ما ادا نہ بوتا، 10 سال، 12 چیزی بوتا، ما ہما کنچتی بوتا، ما چونا چیری کنچتی بوتگے؟ چیری کنچتی، ما چونا یا ہما سندے پیدائشاں۔ تئی پیدائش سندے گیں؟ سندے گیں۔ تئی یعنی تئی پیس، تئی پیروک کی سندے گا؟ اے تو پیروک ہمیں ملک تو کے گا۔ ہاں۔ شتگا سندا، سندا واپس پدا۔ وجہ چیا شتگ گڑا سندا؟ شتگا ملک ہوش بوتا تو انو ہوشکانی ملک بوتا، خدا گندے سر تو اور چیزے ڈکال بوتا، مردم وتی چودکی تنکی چی شتگ ہما سند آبادی ملک بوتا، ہما شتگا۔ کارے درگتا شتگا؟ ہاں۔ دبئی کارا شتگا؟ آؤ۔ اودا اوشکا نوابیں تے نہ داتگ، تی چو کارش کتا، وتی مزدوری کتا، کت لاپ وارتا۔ ہاں۔ دا چو کس ہر جاگہ رو نوابیں نہ دیا۔ کار بندا۔ مے گیشتری مردم کہ پیش و گیشے بوتا، تی بلوچ شتگاں، در ملک شتگاں، کار کتا، لانچا سوار بوتگاں، دبئی و مسقط و اگاں کموکیں مردمی ترا ملتا، بحرین و قطر و ہمے وڑیں ملکاں شتگاں۔ نوں بلے لستیں مردم تو نام گرگانے کہ مے یعنی مردم بوتگاں، سندھا شتگاں۔ اے سندھا کارے واسطہ تو شتگاں آ ٹائم با؟ یا اودا شتگاں ہمے کارے واسطہ۔ ہاں، اچھا، اچھا۔ اے یا برا نہ شتگاں، کدا دو سے مردم، سے، چار، پانچ چچو شتگاں۔ صحیح، صحیح، صحیح۔ انی بازار اشتر ہستے نو؟ اشتر یکی ہستے اے دیما۔ یکی ہستے، ہاں۔ یکی آو۔ ایشی انچو داشتے کہ اچھا، تو منا بگوش کہ اے ٹک سرا نادراہ جاہ ہستے نا؟ ما ادا۔ نادراہ جاہ۔ نادراہ جاہ ادا ما، نادراہ جاہ ما چیا تئی دپا۔ اچھا، نیش کدے بلوچی؟ اے بلوچی ما ہمے واسطہ گوشگاں سجیں مردمے بزانا۔ ما اشتیں ما وتی سر چست کتا، اسپتال، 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 اسپتال بلوچی نہیں۔ شہ نادراہ جاہ گوشاں، ما شما گندے بلوچی شہ نادراہ جاہ گوشاں، اسکولا وانگ جاہ گوشاں۔ گونڈو گوشاں یا اسکول، اسکول بلوچ نہیں، بلوچ گوشاں وانگ جاہ۔ وانگ جاہ گوشاں۔ اچھا، اچھا، اسکول، بلوچی وانگ جاہ گوشاں وات، بلے نوں میں، انوں اے زمانگا نوں اسکول گوشاں تی نا، وانگ جاہ نوں کیا وانگ جاہ اسکول۔ ما ہمے واسطہ بلوچا، ما گوشیں مے بلوچی زبان گار مبی، سجنی بزانا، اچ راج نشتا چارگائیں تی آئے بزانا۔ مے بلوچی وشتریں، باقی زبان چے، آڈالیں زبان چے کار کن، ہاں زبان۔ مے بلوچی وشتریں زبان ہے۔ اچھا، واجہ اے ٹکے سریں چوشیں تر مردم ملی کہ در ملکا کارا ہاں؟ آئی۔ در ملکا ادا نہیں انو کارا۔ وقت بوتا، آتکا یلا شتا آتکا۔ انی تئی بازار یعنی اے وڑ مردم نیست کہ در ملکا دبئی و امارات و قطر و بحرین کارا ہاں؟ انو نے، نے انو۔ صحیح، صحیح، صحیح۔ واجہ تئی بازار توکا یکے مسیت ہے؟ یکے مسیت ہے، ہاں۔ اے جامع مسجد نہ نا؟ جامع نہ۔ واجہ چی جامع کنگ واسطہ چی لوٹی؟ اے بلا شرطی لوٹی۔ چی لوٹی؟ مردم شرط لوٹی، ما عشق ہوتا نا۔ گپ ایشی کہ تو انچیں انچیں بلاہیں چینیا جست بکن، عالمیان اترا۔ واجہ گوشی ما عالمی ہوں، واجہ ما ساری جست کو، گوشی ما عالمی ہوں۔ واجہ را من جست کو اودا۔ ما تو کو شرطاں گوشیں دے، میتی دگہ شرطاں، واجہ دگہ شرطاں۔ انی ما شرطاں بگوشاں دے۔ انی میں پنو دیے، پنو دی جامع جدے۔ ہاں۔ چنے؟ قدیما چے؟ ابری منی پت گونڈوی بوتا۔ منی پت عمر 90 سال مردم۔ پتا وفات بوتا جا۔ ہاں۔ تو دیم کمی ادھر نہیں چڑھا۔ من گڑا ادا نہیں۔ تو روے؟ بس صحیح، سلامت بات ہے۔ اچھا، اے تئی زالبولانی واسطہ وانگ جاہ استیں بازار ءَ انا؟ وانگ جاہ استیں۔ زالبولانی واسطہ؟ گونڈوانی، ہو۔ پرائمری ہے؟ پرائمری نہیں، میں پنچ وانا چکا۔ پرائمری جی، ہاں۔ پنچ تک وانا۔ بچکوانی پرائمری او زالبولانی واسطہ پرائمری؟ اسکول یک مکس ہاں۔ اے دوئیں جگہ وانگا نا؟ جی ہاں۔ اچھا، تو منا بگوش کہ تئی گوانڈو ادے بازار ءَ وھدے کہ ششا وانا گڈا نہ رواں؟ گڈا نہ، گڈا نہ رواں۔ گڈا ششا کے جنکو بہ بنشار یا بچکو بہ بنشار؟ جی ہو۔ گڈا۔ صحیح، صحیح، زبردست، زبردست۔ گڈا تک میٹرک است۔ صحیح، صحیح۔ تئی ادے بازار مردم کڈا نزدیکی ناشتہ کرگا بھی کڈا نہ رواں؟ درست ہو۔ ناشتہ، میں جمعہ نماز۔ زبردست۔ تئی نام، تو وتی نام نہ گوش۔ میرا حیدر۔ حیدر؟ صحیح، زبردست، سلامت بات ئے۔